الحمد لله الذي وكفى وسلام على عباد الله الذين اصطفى اما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد يسألونك عن الساعة أيان مرساها قل إنما علمها عند ربي آمنت بالله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما ولحقنا بالصالحين آمين يا رب العالمين محترم سامعین و ناظرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اسلامی عقائدن مز یس ساروی کھوت اہم عقید عقید توحید اور ام عقید توحید چس تکمیلی عقید سہ عقید آخرت قرآن پاکس مز یت اللہ تعالیٰ سند وحدانیت تو اللہ تعالیٰ سند ربوبیت ذکر آمت ات ست ست کم و بیش اکثر جائن عقید آخرت تہ مفصل یا مجبلن ذکر آمت دین اسلام یم حیثیت تو یم حوالہ اخ انفرادی شان تھا یہ پن مانن والن تو پن پیروکار یم زندگی پتہ اک تم زندگی ہند تصور فراہم کرا اس ابدی زندگی اس لازوال زندگی اور ام ابدیت ام لازوالیت برو اخ مرحل یت حساب و کتاب ونا دین اسلام پن پیروکار پن مانن والن دنیاوی زندگی متوازن تو معتدل گزارن خطر اخ عقید فراہم کرا یت عقید احتساب تہ ونو کہ اس اللہ تعالیٰ سندس دربارس مز کھڑا گسن اور ام پتہ پنس پریت کن کرم عمل اللہ تعالیٰ برو کن جواب دین یہ عقید زیادہ اہمیت حامل کہ پریت کھ پیغمبر اس اللہ تعالیٰ سوز انسانیت کن پریت کنس پیغمبرن دس بنی نوا انسانس وحدانیت اللہ تعالیٰ سندس کن دعوت اور ات ست ست آو انسانیت اندر تصور آخرت آخرت متعلق اہند عقائد آئی درست کرنا وقتاً فوقتاً ام خطر آئی مختلف انبیاء سوزنا رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم دنیا یم کائنات آخری پیغمبر ات پہ یقین تو پاس اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم کور انسانیت برو کن پریت کان سو ضروری چیز پیش اور واضح کورک یمیک تعلق انسان سندس دنیاوی زندگی ہز کامیابی ست اور اخروی زندگی ہند کامیابی ست قیامت تاریخ انسانیت من وقوع پذیر سپدن والن واقعاتوں من ساروی کھت بوڑ تو اخ عظیم حادثہ اس انسانیت پیش ای البتہ یہ کر ای پیش امیک مقرر وقت اللہ تعالیٰ ہی زانا اور اللہ تعالیٰ ورائے آو نہ امیک مقرر وقت علم کانہ تہ انسان کانہ تہ فرشت کانہ تہ پیغمبر باخبر کرنے کی یت پٹھ میں آیت کریمہ تلاوت کر سورہ آراف آیت نمبر 177 اللہ تعالیٰ فرماوا یسألونک عن الساعة ایان مرساها یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم تھی پرسان سوال کہ قیامت کر گھس وقوع پذیر یم قیامت تھی بار بار ذکر کرا بے ست بادل موت اس تھی بار بار اس تذکر کرا یہ گھس کر وقوع پذیر قل یا رسول اللہ امن فرمائیو حض انما علمها عند ربی امیک علم صرف صرف میس ربس یہ کر گھس وقوع پذیر یہ کر ای پیش یہ حادثہ امیک اصل علم صرف اللہ تعالیٰ سی یوت اللہ تعالیٰ چھن ایم کی وقت نش باخبر بی کا انسان یا فرشتہ کورمت کی بخاری شریف مز حدیث نمبر 5 یا حدیث نمبر 4777 یہ دون ترین جائن حدیث مبارک ذکر آمت کرنا حدیث جبریل کے ناو سے مشہور واریہ مشہور حدیث ات مز رسول اکرم صلی اللہ علیہ وسلم برو کن حضرت جبریل علیہ الصلاۃ والسلام اور یہ مختلف سوال کرا تعلیم خطر مل ایمان مل اسلام ومل احسان ات سد گو اخ سوال تے رسول اکرم صلی اللہ علیہ وسلم مت سا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت کر گھس حضرت جبریل آمت انسان سن شکل من اور ات باقی لوگ ات رسول اکرم صلی اللہ علیہ وسلم نش موجود اہند تعلیم تو تربیت خطر سوال و جواب گسان اتھی آسناس مز حضرت جبریل علیہ الصلوۃ والسلام پرسان
قیامت کر حس گس واقعہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماوا مل مسئول عنها بعالم من السائل کہ یہ سوال کران چھ تو یہ میں سوال کرنے چھ یما ایم چھ ات سوال کس معاملس مز ہوی علم تھا یعنی سائل چھن مسئول چھن زیاد علم تھا سائل سند کھت ات سوال کس سلسلس مز کہ ولکن لیکن ساحدثک عن اشراتها بکرت سے ایم چو کی سو نشو نی نش با خبر گم نشینی کیاز آئی بیان کرنا قیامت اس متعلق یم ایم برو یم حالات وقوع پذیر سبدن یہ کرو اس ایک مثال سے سمجھنش کوشش نون ناب چھ آسا آفتاب چھ بالکل پنن تمازت سرسی کائنات اس مس پھلاوا کا عقل مند انسان ہیکری یم چیزک تصور کرت کی کہ اچانک کیا لگ رود یہ چھن ذہن ممکن سپدمت بلکہ رود پین برو چھ اوبر کھسہ ہوا چھ تبدیل گسان ہواس مز نمی یوا اور آفتاب چھ چھپا ایم پت چھ رود گسان شروع پرت کا انسان چھ خیال کرا کہ نہ موسمس آئی تبدیلی اوبر کھوت انہ گٹ لجن گسنہ وزمل تو گگرائے لجن گسنہ ہوا لوگ تیز پکنہ اور ایم پت چھ لازمی نتیج ایم پت پی بارش یتھے پٹھ چھ اللہ تعالیٰ قیامت کر گس وقوع پذیر یہ اللہ تعالیٰ سی بہتر علم امیک البتہ چونکہ سہ رحمان و رحیم رب تم بند سندی ہدایت تہ بند سندی بہتری خطر واریہ بہترین انتظام یا دنیا مز کرمت اور قیامت کس سلسلس مز ات علم قیامت کس سلسلس مز تہ اللہ رب العزتن واریہ تم چیز پنس پیغمبر صلی اللہ علیہ وسلم علم ذریعہ عطا کرمت کہ یم سات پت انسانیت یہ باخبر کرنا یم سات تہ پکان پکان زندگی گزاران گزاران یمن یمن حالاتن ست سابق پیو تو ایسا سمجھو کہ قیامت چھ واریہ نزدیک ان واجن قیامت یو سفر چھ یہ واریہ تیزی سان پکا یم سات تو یم نشینی وچھو تو کرزو پنی جا یقین کہ آت یس نیکسٹ مرحل چھ آت یس ام پت منزل چھ سو چھ لازمی قیامت صحیح ابن حبانس مز حضرت ابو حریرہ اک روایت کرا لیس الخبر کالمعائنہ کہ انسان یس خبر بوزان چھ زبانی یا کنو بوز کان خبر ات مشاہدس چھن ہشی کتھا آسان کی ایم چھن پنہ انجام لحاظ اور پنہ اثر پذیری لحاظ چھن ہی آسان دونوئی کی اکھ خبر بوزو اس کنو سیت اور اک چیز کرو اس مشاہد پان یت پٹھ اس حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام سند سلسلس مز وچھا چھ تمن کور کوہ طورس پٹھ اللہ تعالیٰ ہن باخبر کی چون قوم گو شرکس مز مبتلا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اس خود شرارت اہنز ات جہالتس پٹھ مگر یہ اس خبر یم سات حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام قومس کن آو الواحی اشرہ چھ اتس مز یم اس تم سات اتس مز تم سات آئی نہ درد دن کی مگر یم سات حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام قوم وچھ شرکس مز یمو دیت شرارت بیس یم الواحی اشرہ درد یعنی خبر گئی فرق ہوت بوز حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام یت وچھن پان توے چھ اللہ تعالیٰ یم نشینی کی مقرر کرمس قیامت برو یم نشینی ان قیامت برو ام گسن وقوع پذیر یہ اس پیش کھیما پت قیامت امن نشانی ہند یم چھ کین لکچ نشینی تہ اور ام چھ کین بج نشینی تہ ات چھ احادیثن مز یا قرآن پاکس مز یت پٹھ یت آو کہ اشرات آو لفظ اشرات چھ اس ونا سمبل اشرات چھ اس ونا نشینی یت پٹھ اس کن شہرس کن گسان چھ اور تم شہر برونٹھے یم سات امچ بستی یم سات امچ آبادی شروع چھ گسان نزدیک نزدیک اس لاگا واتن یوتا اس ات مقرر شہرس نزدیک چھ واتا ام شہر برونٹھے چھ ایڈورٹیزمنٹ بورڈ چھ آسان سائن بورڈ چھ آسان تو مائل سٹونس چھ آسان لگت انسان چھ گسان ہوشیار انسان چھ گسان خبردار کہ نہ بہ ووتس پنس منزل مقصودس نش کیاز یم چھ کی نشینی دچھن کھوور یم انڈیکیشن چھ کران ام پتہ چھ سہ شہر انوال یتت مے رکن چھ یتت مے ٹھہرن چھ بالکل چھ قیامت چھ مثال یہے بالکل چھ قیامت چھ نشینی ہنز مثال یہے یم یم سات شروع گسن ام چھ کی گمچ شروع کی چھ وکنس یمن مز اس گزران چھ اور کی چھ اس برکن پکا بہتر مسلمان گاٹول مسلمان تو ہوشیار انسان گو سو یس امن حالاتن باریک بینی سان غور و فکر اور ام پت چونکہ یہ لب خبر امس گس یقین یہ کم خطر یہ خبر حاصل کرا یہ کم خطر یقین کرا تاکہ اس محلت اس عطا آمت کرنا اس کرو ات محلتس اندر کم چھا روزمت یا زیادہ روزمت اس کرو تم دنیا تیاری یور کن اس پکان یہ سون یہ ابدی سفر یہ گس پگہ ات روز معاشرس مز اکہ مرحل ست اختتام اور تم پتہ گس بیاک ابدی زندگی شروع یم چھ نشینی توے آمت بیان کرنا یم چھ توے نشینی آمت ات پٹھ اللہ تعالیٰ سند طرف اللہ تعالیٰ سندس رسول صلی اللہ علیہ وسلم سند طرف واضح کرنا تاکہ یہ
انسان گژھ نہٕ غفلتک شکار گژھن کی انسان گژھ نہٕ مستی مز روزن سفر کران اچانک واتس منزل سوری پگا پھونکنہ یہ گژھ پتہ حیران تہ پریشان مے مکلے مہلت بہ کیا کرم یت پٹ اللہ تعالی قران پاکس مز کفارن حوال چھ یم چیز ذکر کرمت کہ تم ونان پتہ کاش اس دی اللہ تعالی اک بی مہلت اس کرو یم بدل یس اس عمل کرا اس یمک نتیجہ نہ بلیو اس کرو ام بدل رز عمل تو چھ نشینی اللہ تعالی سند رسول صلی اللہ علیہ وسلم اس انسانن برکن مس تاکہ اس گژھو ہوشیار اس گژھو خبردار اس کرو اخرتچ تیاری اس پکو امن نشینی کن یم چھ ز قسم نشینی احادیثن مز یوان لبنہ یا قران پاکس مز تہ چھ ذکر آمت کرنہ کیسن چھ اس ونان علامات کبرا اور کی چھ علامات صغرا کی نشینی چھ وقوع پذیر سپدامس کیسن نشینین مز چھ اس وکینس گزران اور کی بج نشینی چھ یم اس پگہ بروکن سابق گژھ امن سیت اس مز کس آئہ زندہ کس وچھ یا یم اس پت انسان ان تم وچھن تمن سورہ انامس مز آیت نمبر 58 اکھ ہتھ 58 ام لحاظہ اس اس مطالعہ دعوت چھ دیوان غور فکرچ دعوت چھ دیوان اللہ تعالیٰ فرماواں کفارن متعلق حل ینظرون الا ان تاتیہم الملائکہ یم چھا انتظار کران کہ اللہ تعالیٰ سند فرشتہ وسن مہ تم سند کان فیصلہ ہیت اتی انن یم ایمان او یاتی ربک یا تہد رب یعنی سہ گھر روز معاشرس مزی اللہ تعالیٰ پنس عرشس پہ پتہ گھس انسانیت برہ کن جلوہ گھر اور تم پتہ یہ حساب کتاب ہے نا او یاتی بعض و آیاتی ربک یا اللہ تعالیٰ سنز کی نشینی انا یم چھ تمنی نشینین پراران یوم یاتی بعض و آیاتی ربک یم دو اللہ تعالیٰ سنز کی بعض نشینی وقوع پذیر سپدن لا ینفع نفسا ایمانها یم سات یم نشینی وقوع پذیر سپدن ام سات اگر کان انسان پت ایمان این تی یم نشینی وچت اللہ رب العزت فرماوا یم نشینی وچت ایمان انن ان کہن فائدہ لم تکن آمنت من قبل سو نفس یم نہ ام نشینی برو اس ایمان اونمت کی یتھ یہ نشینی وقوع پذیر سپد ام پتک ایمان چن معتبر کی ام پتک توب چھ معتبر کی او کسبت فی ایمان یا خیرا یا ام انسانن ام نفسن آس نہ ام نشینی ہند وقوع پذیر برو پنہ ایمان ذریعہ خیر حاصل کورمت کی مفسرین کرامن ہند ات آیت مبارکہ مز تقریباً اتفاق کہ یہ ہسا سہ نشینی اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کہ مغرب طرف گھس آفتاب طلوع یہ آس توب کن دروازن ہند بند گھسک وقت ام پتہ گھس نہ کہین توب قبول اتھے پاٹھ چھ شک القمر اس قرآن پاکس مز آمت یہ چھ قیامت نشینی یا رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو پنس وفاتس متعلق یم سات بہ انتقال کر یہ ہسا چھ قیامت بڑ نشینی اتھے پاٹھ احادیثن مز مختلف بج نشینی اور نشینین متعلق گھس اکھ چیز بیہ یاد تھون اصولی کت اکھ کہ یم چھ کینہہ رٕژ نشینی تہ اور کینہہ چھ خراب نشینی تہ خلافت علی منہاج النبوہ گھس دوبارہ قیم حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کرن نزول حضرت مہدی سند ذریعہ گھس خلافت اسلامیہ قیم یم چھ تم بہتر نشینی یم چھ تم خیرچ نشینی یم قیامتس متعلق ڈکلیئر چمس کرنہ اتھے پاٹھ نزول دجال اتھے پاٹھ خروج یاجوج ماجوج یم چھ بدترین نشینی یم انسانس پین وچھنہ اس کوشش کران تہندس خدمتس مز کرو اکھ سیریز پیش الفرقان مرکز الدعوہ کی طرف پنن بوزن والن پنن وچھن والن تاکہ اس تہ کرو پنہ عملی زندگی مز خیر وٹنس مز تیزی اس تہ کرو پنن عقائدن پنن معاملاتن تہ پنن اعمالن نظر ثانی کہ اس واریہ تیزی سان وکینس قیامتس کن پکا مہلت گژھ ختم رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو پرت نفسس یمس موت آو تم سز قیامت چھ سوئی یہ گژھ زینسی مز آسن مگر اس یہ بوڑ حادثہ اکھ انسانیتس سابقہ یت سیت پیش ای ات چھ اللہ تعالیٰ قرآن پاکس مز مختلف ناوو سیت پکارا یہ قیامت یہ عظیم زلزلہ یم سیت سوری کائنات ای پتہ فنا کرن اور ام پتہ گژھ یہ دنیاس اختتام الفرقان مرکز دعوہ کہ ذریعہ ام کی وساطت سیت واتو اس تہ تان یہ اس سیریز اکھ شروع کرمس اللہ تعالیٰ سند فضل سیت اس تہ کرو دعا اللہ تعالیٰ کن کہ اللہ تعالیٰ کرین یت کار خیرس واتنین اختتامس تان اور تہ تہ درخواست تھی تک کرزو دعا اللہ تعالیٰ دین اس یت کار خیرس انجام واتن توفیق انشاء اللہ اشرات الساعت چی سیریز روز تہندس خدمتس مز وقتاً فوقتاً امو اس مختلف قسم کی قیامت چی نشینی ہیت سمجھنچ کوشش کرو سمجھاونچ کوشش کرو پان تہ کرو سمجھنچ کوشش اور پانس ست ملحق انسان چھ تمن تان تہ واتنو یہ پیغام یت پاٹھ گھو اس اللہ تعالیٰ سندس بارگاہس مز پگہ بری کن حدس تان تہ اس کور دین سمجھنچ توفیق اس کور باقین تان دین واتن واتن توفیق اللہ تعالیٰ دین اس تہ
علمس سیت سیت عمل کرنک توفیق توہی تی دینو علمس سیت سیت عمل کرنک توفیق اور ربنا تقبل منا انکا انت السمیل علیم واخر دعوانا ان الحمدللہ رب العالمین